السلام علیکم۔ اساں جناب دی خدمت وچ حاضر سے، پہلی دفعہ اس جلسے تے۔ دوستاں نے مہربانی فرمائی، یاد فرمایا، حاضر تھئے۔ صحابہ کرام دا ذکر ہو رہی ہے، ایمان تازہ۔ حضرت علی پاک کرم اللہ تعالی وجہہ الکریم دا ذکر ہو رہا ہے، سݨدے ٻیٹھے، ایمان تازہ تھیندا پئے۔ دوستو، اڄ کل دوست ہݨ ویندے پئن مدینے شریف، گنبد خضرا دی حاضری۔ جیں ویلے واپس ولدن کیفیت بدلی ہوئی ہوندی ہے۔ جیں ویلے واپس ولدن کیفیت بدلی ہوئی ہوندی ہے۔ در و دیوار دے وچ ایسی چاشنی، فیوض و برکات ہن، انسان دی ہک کایا پلٹ ویندی ہے، ایمان آلے دی۔ تساں ݙسو، جن صحابہ پاک نے سرکار دے چہرہ والضحیٰ کوں تکے، انہاں دا مقام تے مرتبہ کون نشان بیان کر سکدے؟ سیدنا صدیق اکبر تشریف گھن آئے، واپس نہیں ڳئے۔ جان، مال، سب کجھ سرکار دے ناں تے قربان کر ݙتے۔ مزار دے وچ سرکار دی بارگاہ وچ حاضر۔ سرکار نے دعا فرمائی۔ سیدنا عمر پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ مراد ہن۔ آپ دعا دا ثمر ہے، آپ تشریف گھن اپݨے نال بغل سمائی پئے، شان مرتبہ ہے۔ حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ، آپ دی شان ذی النورین، ݙو نور والے، اللہ نے ایسا مقام عطا فرما ݙتا۔ دوستو، جݙاں حضرت آدم علیہ السلام نے اس دنیا تے اکھ کھولی ہے نا، جنت دے پائے تے ݙٹھے سی تاں سرکار دا نام مبارک اللہ دے نام دے نال جڑیا ہویا ہا، محمد رسول اللہ۔ سوچے نے کوئی ایسا محبوب تاں ہے پیارا، اپݨے ناں دے نال ناں لکھ ݙتے۔ حضرت آدم علیہ السلام نے اکھ کھولی تاں سرکار دے اسم گرامی دے ناں اکھ نظر پئی، خوش قسمتی ہے۔ حضرت علی پاک کرم اللہ تعالیٰ وجہہ الکریم دی جݙاں ولادت ہوئی، اکھ کھولی تاں والضحیٰ دے چہرے کوں تکیا۔ اے مقام ہے صحابہ کرام دا۔ تساں خوش قسمت ہے، سݨدے ٻیٹھے ہوئے۔ میں تہاکوں نعت سݨینداں سرکار دی حاضری دی۔ اللہ سارے کوں حاضری نصیب فرماوے۔ اللہ آمین۔ ونڄ کے سرکار دی بارگاہ وچ حاضری ݙیو۔ اللہ آمین۔ سیدنا صدیق اکبر دی بارگاہ وچ حاضری ݙیو۔ سیدنا عمر پاک دی بارگاہ وچ حاضری ݙیو۔ سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ وچ حاضری ݙیو۔ اہل بیت کرام دی بارگاہ وچ حاضری ݙیو، کتنا مزہ ہوسی۔ تساں میرے نال محبت نال بس جیڑھے وچ کھلا کیتی ٻیٹھے ہو نا، اے محبت دے جوڑ نہیں۔ وک کے مولا تہاکوں ہک بݨا ݙیوے تے نیک بݨا ݙیوے، نمازی بݨا ݙیوے، قرآن دی تلاوت نصیب فرما ݙیوے۔ نال نال دی ور انج مزہ نہیں آندا، تساں دور تے اساں اتھے سٹیج تے ذرا قریب تھی اسنا، انشاءاللہ ذوق آسی۔ تو سارے میرے نال مل کے پڑھو، صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ ہے ناز ایہو تیݙی کتڑی ہاں، سئیاں ہور کمال ہنر کئے نئیں۔ توڑے دھر کرسو نہ ہٹساں میں، ٻیا تیں جیہاں لڄ پرور کئے نئیں۔ تیݙا در چھڈ کئیں در جاواں میں، تیݙے در وانگوں ٻیا در کئے نئیں۔ تیݙا در نال سرمد پئی راہساں، توڑے خیر نہ پا کوئی ݙر کئے نئیں۔ پہلے چند شعر سرکار دی بارگاہ اچ، رلے ہوئے کوں ہݨ نہ رلا یا محمد۔ سب مل کے، رلے ہوئے کوں ہݨ نہ رلا یا محمد، اڄڑ ڳئے دے ویہڑے وسا یا محمد۔ رلے ہوئے کوں ہݨ نہ رلا یا محمد، اڄڑ ڳئے دے ویہڑے وسا یا محمد۔ رلے ہوئے کوں ہݨ نہ رلا یا محمد، جیکوں توں کڄیں سئیں بھلا کون بھلے، جیکوں توں کڄیں سئیں بھلا کون بھلے، جیڑھا آ رلیا ہے محمد دے ٹولے، ہے جنت انہاں تے فدا یا محمد۔ ایمان ہے نا ایں ڳل تے؟ جیڑھے سرکار دی بارگاہ چ آ ڳئے، جنت انہاں تے فدا ہے۔ ہے جنت انہاں تے فدا یا محمد، رلے ہوئے کوں ہݨ نہ رلا یا محمد، اڄڑ ڳئے دے ویہڑے وسا یا محمد۔ توں کوٹھے تے کملیں دا لاڄاں پلیندو، محض بے گناہاں کوں چا ڳل نال لیندو۔ توں کوٹھے تے کملیں دا لاڄاں پلیندو، محض بے گناہاں کوں چا ڳل نال لیندو، غریباں یتیماں دے ویہڑے وسیندو۔ اے مشہور تہاݙی وفا یا محمد، رلے ہوئے کوں ہݨ نہ رلا یا محمد۔ ݙیہاڑا قیامت دا ہوسی، قیامت دا ݙینہہ ہوسی۔ خدا نیک بختاں کوں چݨ چݨ سݙیسی، خدا نیک بختاں کوں چݨ چݨ سݙیسی، ٻوہا کھول جنت دے داخل کریسی۔ گنہگار سئیں کوں ایویں کھڑ سݙیسی، گنہگار سئیں کوں ایویں کھڑ سݙیسی، سݙا کون تیݙے سوا یا محمد، سݙا کون تیݙے سوا یا محمد، سݙا کون تیݙے سوا یا محمد، سݙا کون تیݙے سوا یا محمد۔ رلے ہوئے کوں ہݨ نہ رلا یا محمد، سݙا کون تیݙے سوا یا محمد۔ میں ہݨ چند شعر پڑھدا میں، سب دی اللہ تعالیٰ حاضری مقبول فرماوے۔ مدینے بلا لو مدینے کے والی، یہ پیغام لے جا صبا جاتے جاتے، ہاں پیغام لانا میری حاضری کا، برائے کرم مہرباں آتے آتے۔ جیڑھے جیڑھے ونڄݨا چاہندے ذرا ذوق وچ کہو۔ مدینے بلا لو مدینے کے والی، یہ پیغام لے جا صبا جاتے جاتے، ہاں پیغام لانا میری حاضری کا، برائے کرم مہرباں آتے آتے۔ میں تیری سخاوت پہ قربان جاؤں، میں تیری سخاوت پہ قربان جاؤں، میں کیوں نہ تیرے در پہ دامن بچھاؤں۔ تیرے ہاتھ تھکتے نہیں کملی والے، کرم کے خزانے لٹاتے لٹاتے۔ مدینے بلا لو مدینے کے والی، تیرے در پہ آؤں میں بن کر سوالی، تیرے در پہ آؤں میں بن کر سوالی، رہے نہ سامنے تیرے غریبوں کے مولا، یتیموں کے والی، بڑی دیر کر دی بلاتے بلاتے، مدینے بلا لو مدینے کے والی۔ جیڑھے لوگ نہیں ونڄ سڳدے نا، پچھے عرضیاں پیش کر۔ کبھی خانہ دل میں تشریف لائیں، کبھی خانہ دل میں تشریف لائیں، بڑی دیر سے منتظر ہیں نگاہیں، بڑا ساتھ میرا دیا آنسوؤں نے، میرے دل کا آنگن سجاتے سجاتے، مدینے بلا لو مدینے کے والی۔ آخری شعر ہے، پڑھدا پیاں، تساں آمین آکھسو۔ رب فضل چا فرمیسی، حاضری دی تمنا، اللہ بہتر اسباب فرما ݙیسی۔ تے ضرور ساکوں یقین ہے، او کریم رب ہے، کرم فرمیسی۔ مقدر میں میرے بھی ایسی گھڑی ہو۔ اللہ آمین۔ مقدر میں میرے بھی ایسی گھڑی ہو، فضائے حرم ہو، دیار نبی ہو، در مصطفیٰ پہ میری حاضری ہو، ندامت کے آنسو بہاتے بہاتے، مدینے بلا لو مدینے کے والی۔ نعت خوان حضرات، نعت ناراض نہیں، سب انہیں ٹائم آ ڳئی۔ اللہ تہاکوں خوش رکھے، سلامت رکھے۔ اللہ۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ اے ہن سئیں قاری غلام قاسم چشتی معینی صاحب، بڑے خوبصورت سوہݨے انداز وچ سوہݨا کلام پیش کریندے پئے ہن۔ تے میں ہݨ جس زبان ٹھیک ہے تے ٻول سڳدے ڈاکٹر صاحب، چپا تے میں، تہاکوں پتہ ہے میں، کیونکہ شاعر تے حسینی چشتی بندہ، اے گونگے تے اٻاسیاں ݙیوݨ والے بندیاں دے سامݨے میں ویندا ٻولنا، اے میری مجبوری ہے۔ شفقت کریسو، تھوڑا تھوڑا الیسو سہی۔ ماشاءاللہ، ہک دفعہ سارے دوست اپݨے ہتھ فضا اچ بلند کر کے آکھ چھوڑو، سبحان اللہ، سبحان اللہ۔ میݙے جسم اچ جے تئیں ساہ ملسی، میݙے جسم اچ جے تئیں، چپ خشک زبان کوں چولیا کر، ہر بندے دے چہرے تے میݙی دید ہے۔ احسان فرمیسو، لفظاں دی قدر کریسو۔ چپ خشک زبان کوں چولیا کر، نہ اپݨے آپ کوں رولیا کر، رت نال لکھیندے لفظ حاضر کجھ ذوق اچ آ کے ٻولیا کر۔ ہمیشہ حق دا اصول ہوندے، فضول ویسے فضول ہوندے۔ علی دے ذکر اچ اوہو ٻولیندے، خدا کوں جیڑھا قبول ہوندے۔ بھولا بھن کوئی بھول نہیں سڳدا، تول برابر تول نہیں سڳدا۔ جے تئیں مالک مہر نہ لاوے، بندہ ذکر اچ ٻول نہیں سڳدا۔ ہݨ میں ݙیکھݨ چاہنا کہ کیڑھے بندے ٻول سڳدن، آکھ چھوڑو سبحان اللہ۔ میں آکھیا میݙے جسم اچ جے تئیں ساہ ملسی، ڈاکٹر صاحب، اگر تساں قدر نہ کیتی، دریا دی مݨ تک ݙکھ لڳسی۔ میں آکھیا میݙے جسم اچ جے تئیں، میݙے جسم اچ جے تئیں ساہ ملسی، ہر ساہ اچ نجف دا شاہ ملسی۔ میݙے جسم اچ، میݙے جسم اچ جے تئیں ساہ ملسی، ہر ساہ اچ نجف دا شاہ ملسی۔ توں پل صراط توں ݙیکھ گھنیں، جیکوں شاہ ملسی، اوکوں راہ ملسی۔ تہاݙے سماعتاں دے اتوں شاید ڳالھ ٹپ ڳئی ہے۔ میں کہ میݙے جسم اچ جے تئیں، میݙے جسم اچ جے تئیں ساہ ملسی، میݙے جسم اچ جے تئیں ساہ ملسی، ہر ساہ اچ نجف دا شاہ ملسی۔ توں پل صراط توں ݙیکھ گھنیں، جیکوں شاہ ملسی، اوکوں راہ ملسی۔ جیکوں شاہ ملسی۔ ہر شخص نہیں لائق مداحی حیدر، ہر شخص کو یہ طرز کلام آ نہیں سکتا، ہر شخص کو یہ طرز کلام آ نہیں سکتا، ہر شخص کو یہ طرز کلام آ نہیں سکتا۔ مر جائے گا منافق، نہ پکارے گا علی کو، کیونکہ ناپاک زبان پہ یہ نام آ نہیں سکتا۔ کیونکہ ناپاک زبان کام لگاتا ہے۔ نہیں، یہ وانجھا ٻیٹھے، ذرا قریب آوے، کیونکہ جیڑھا بندہ الویندے، او میکوں پیارا لڳدے۔ آکھ چھوڑو سبحان اللہ۔ محبت تے ذوق نال آکھ چھوڑو سبحان اللہ۔ ہر شخص نہیں لائق مداحی حیدر، ہر شخص کو یہ طرز کلام آ نہیں سکتا۔ یہ کام لگاتار صبح و شام کیا کر، خان صاحب تہاݙی نظر، یہ کام، میں قطعہ ولا پڑھدا لیکن ہک ٻیا سݨسیں۔ یہ کام لگاتار صبح و شام کیا کر، ذکر اہل بیت سرعام کیا کر، گر نام علی سن کر دل ٹھنڈا ہو جائے تو اپنی ماں کی عظمت کو سلام کیا کر۔ گر نام علی، گر نام علی، گر نام علی سن کر، خیبر میں یاد ہوگا پکارا گیا علی، مشکل کی ہر گھڑی میں ہمارا گیا علی، عظمت علی کی حاضر کتنی عظیم ہے، کعبے کی گود میں اتارا گیا علی۔ کعبے کی گود میں، ذرا سوچ وچار کوں وقت ݙیوے۔ ڳالھ متاں وسر ونڄے، ہر شخص نہیں لائق مداحی حیدر، ہر شخص کو یہ طرز کلام آ نہیں سکتا۔ مر جائے گا منافق نہ پکارے گا علی کو، کیونکہ ناپاک زبان پہ یہ نام آ نہیں سکتا۔ جیڑھی زبان پاک ہے تے مولائی زبان ہے، او دونوں ہتھ فضا میں بلند کر کے نعرہ حیدری، نعرہ حیدری۔ جیڑھا سوچ وچار توں ودھ ݙیوے، اوکوں سارے لوگ سخی آہدن۔ جیندا واضح خلق عظیم ہووے، اوکوں رب دا پاک ولی آہدن۔ جیڑھا مدت دے ٻݙے ہوئے ٻیڑے کوں ترواوے، غوث جلی آہدن۔ جیندا حاضر ادب بتول کرے، اوکوں مرشد پیر علی آہدن۔ اڄاں پچھلی چوݨ چپ رہ ڳئی، انہاں دے جڳاوݨ واسطے ہک تہاکوں نعرے دی زحمت ݙینا، تکلیف ݙینا، گزارش کرینا۔ ایہا جیڑھی لمی چنڈ ہے، میں دا اے جاڳ ونڄے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت۔ جیکوں ماں نے حلال دا ݙودھ پلایا، دونوں ہتھ فضا میں بلند کر کے نعرہ حیدری، نعرہ حیدری۔ چن رجب دا چڑھ پئے دھرتی تے، میرا مرشد پیر علی آ ڳئے۔ چن رجب دا چڑھ پئے، چن رجب دا چڑھ پئے دھرتی تے، نہ ہوکے ݙٹھے کر، نہ ہکلاں ݙٹھیاں کر، ادب وچ کلب دیاں توکلاں ݙٹھیاں کر۔ میں جئیں ویلے ذکر علی منہ تے آݨا، علی دے مخالف دیاں شکلاں ݙٹھیاں کر۔ میری ہر بندے تے دید ہے، میں ݙیکھݨا چاہندا کتنے موالی تشریف فرما۔ نہ ہوکے ݙٹھے کر، نہ ہکلاں ݙٹھیاں کر، ادب وچ کلب دیاں توکلاں ݙٹھیاں کر۔ میں جئیں ویلے ذکر علی منہ تے آݨا، علی دے مخالف دیاں شکلاں ݙٹھیاں کر۔ علی دے مخالف دیاں، نہ دھم دھاڑ کہیں دی، نہ چپ چیک کرینا۔ جیڑھے بندے ہݨ تک نہیں ٻولے، انہاں کوں کھڑا آہداں۔ نہ دھم دھاڑ کہیں دی، نہ دھم دھاڑ کہیں دی، نہ چپ چیک کرینا، نہ چھاندار چھپر، نہ دھپ چیک کرینا۔ ذکر علی کر کے مجمع دی ادھ وچ حلالی بلڈ they group check کرینا۔ نہ دھم دھاڑ کہیں دی، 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 نہ چپ۔ اے ای چنڈ والے تساں میرے ݙیکھسو۔ نہ دھم دھاڑ، نہ دھم دھاڑ کہیں دی، نہ چپ چیک کرینا، نہ چھاندار چھپر، نہ دھپ چیک کرینا۔ ذکر علی کر کے مجمع دی ادھ وچ حلالی بلڈ they, حلالی بلڈ they. چن رجب دا چڑھ پئے دھرتی تے، میݙا مرشد پیر علی آ ڳئے، جیندی آمد پاک تے کعبے دی ودھ ڳئی توقیر علی آ ڳئے۔ چن رجب دا چڑھ پئے دھرتی تے، چن رجب دا چڑھ پئے دھرتی تے، میݙا مرشد پیر علی آ ڳئے، جیندی آمد پاک تے کعبے دی ودھ ڳئی توقیر علی آ ڳئے، جیندی شان عظیم ہے عرش کنوں، اوندی بݨ تصویر علی آ ڳئے، جیڑھا کل کائنات دا وارث ہے، اوندا حاضر ویر علی آ ڳئے۔ جیڑھا کل کائنات دا وارث ہے، جیڑھا کل کائنات دا وارث ہے، جیڑھا کل اے کیونکہ ٹائم دے وقت دا عمل میں پابند کھڑا، تہاݙے ذوق تائیں آہدن جو اڄ قاری صاحب سویرے پڑھے۔ ماشاءاللہ۔ چن رجب دا چڑھ پئے دھرتی تے، میݙا مرشد پیر علی آ ڳئے، جیندی آمد پاک تے کعبے دی ودھ ڳئی توقیر علی آ ڳئے، جیندی شان عظیم ہے عرش کنوں، اوندی بݨ تصویر علی آ ڳئے، جیڑھا کل کائنات دا وارث ہے، اوندا حاضر ویر علی آ ڳئے۔ جیڑھا کل کائنات دا، نگاہ مومن نگاہ کعبہ، ایمان دی درسگاہ کعبہ۔ ݙیکھو میݙو، کعبہ اللہ دا گھر ہے حاضر، علی دے ڄمݨ دی جاہ ہے کعبہ۔ کعبہ اللہ دا گھر ہے حاضر۔ رحمت دا اݨ کھٹ سمندر، رحمت دا اݨ کھٹ، رحمت دا اݨ کھٹ سمندر علی ہے۔ سخی شہنشاہ تے سکندر علی ہے۔ اوکوں تھیندے معراج حاضر ہمیشہ، جیڑھے دل دی آدھی دے اندر۔ تساں توجہ نہیں۔ رحمت دا اݨ کھٹ سمندر علی ہے، سخی شہنشاہ تے سکندر علی ہے۔ اوکوں تھیندے معراج حاضر ہمیشہ، جیڑھے دل دی آدھی دے اندر، جیڑھے دل دی آدھی دے اندر علی ہے۔ تہوں تاں میں آہداں نہ کوئی جوڑ ݙسدے، نہ ثانی نظردے، زمانے دے اندر علی بادشاہ ہے۔ نہ کوئی جوڑ ݙسدے، نہ کوئی جوڑ ݙسدے، نہ ثانی نظردے، زمانے دے اندر علی بادشاہ ہے۔ قطب توڑے ابدال ہوون ہزاراں، اے سب دا قلندر علی بادشاہ ہے۔ اے 22 جولائی 2017 دے وچ مولا کائنات دے پاک روضے دی زیارت تھئی اس فقیر کوں۔ تے میں آپ دے پاک روضے تے جیڑھے دید پئی ڈاکٹر صاحب، جیڑھا قطعہ لکھیا او میݙے سامݨے میں جھمدا کھڑے، تہاݙی اجازت ہووے تاں پڑھ چھوڑاں۔ بے سہارا تھا میں، آسرا نظر آیا۔ اللہ تساں سارے کوں نجف اشرف دا معراج کرواوے۔ بے سہارا تھا میں، آسرا نظر آیا، زمانے سے ہٹ کر جدا نظر آیا۔ پہلی نظر جب پڑی میری حاضر تو روضے سے مجھ کو خدا نظر آیا۔ پہلی نظر جب پڑی میری حاضر، پہلی نظر جب پڑی میری حاضر، تو روضے سے مجھ کو، تو روضے سے مجھ کو خدا نظر آیا۔ میں کہوں پیا آہداں جو رحمت دا اݨ کھٹ سمندر علی ہے، سخی شہنشاہ تے سکندر علی ہے۔ اوکوں تھیندے معراج حاضر ہمیشہ، جیڑھے دل دی آدھی دے اندر۔ نہ کوئی جوڑ ݙسدے، نہ ثانی نظردے، زمانے دے اندر علی بادشاہ ہے۔ قطب توڑے ابدال ہوون ہزاراں، اے سب دا قلندر علی بادشاہ ہے۔ میں مصرع پیا ݙینا، شاید کوئی قدر والا قدر کرے۔ علی دی سخاوت علی ڄاݨدا ہے۔ علی دی سخاوت، علی دی سخاوت، علی دی، بھلدا نہ کھڑا۔ علی دی سخاوت علی ڄاݨدا ہے، خدا ڄاݨدے یا نبی ڄاݨدا ہے۔ جیندا ݙوجھا اصلوں کنارہ وی کائنی، او اݨ کھٹ سمندر علی بادشاہ ہے۔ قطب توڑے ابدال، قطب توڑے ابدال ہوون ہزاراں، اے سب دا قلندر۔ ادب جیندا اٹھ کے کریندا رسول ہے، اوندا اسم اعظم تاں زہرا بتول ہے۔ او ماں ہے حسن دی وݙے شان والی، جیندا پاک شوہر علی بادشاہ ہے۔ او ماں ہے حسن دی، او ماں ہے حسن دی وݙے شان والی، جیندا پاک شوہر، جیندا پاک شوہر، جیندا پاک شوہر۔ بزرگاں تیرے ہنجواں کوں سلام ہے۔ اے عشق تے ذوق دے ہنجو ہن۔ اوندا پاک شوہر، میں آل نبی دا۔ جلال جݙاں شیر اللہ دا آیا، جلال جݙاں شیر اللہ دا آیا، تے خیبر دے در کوں، جیڑھا بندہ تاریخ توں واقف ہے، ہتھ ٻدھی کھڑا سر چیسو۔ جلال جݙاں شیر اللہ دا آیا، تے خیبر دے در کوں ہوا اچ اݙایا۔ ݙیکھو میݙو، جئیں مرحب کوں کیتا ہے واصل جہنم، او فاتح خیبر علی بادشاہ ہے۔ جئیں مرحب کوں کیتا ہے، جئیں مرحب کوں کیتا ہے، جئیں مرحب کوں کیتا ہے واصل جہنم، او فاتح خیبر، او فاتح خیبر علی بادشاہ ہے۔ میں آل نبی دا تصور انینا، عطا چا کریندن ثنا لکھ سݨینا۔ میں نوکر ہاں پنجاں تے 12 دا حاضر، مگر میݙا رہبر علی بادشاہ ہے۔ قطب توڑے ابدال ہوون ہزاراں، قطب توڑے ابدال ہوون ہزاراں، اے سب دا قلندر علی بادشاہ ہے۔ ڈاکٹر صاحب، میرے ایک دوست، دوست نہیں بلکہ میں انہاں دا نوکر ہاں، سید بادشاہ ہیں، بکر دے پیر قمر شاہ بخاری صاحب۔ انہاں سویرے ایک میکوں بند سݨوائے مولا کائنات دی شان دا، تے میں کہیا شاہ جی، تساں آل رسول ہوے، تہاݙے پاک دروازے توں، تہاݙی پاک دہلیز توں جو اساں خیرات پیندے ہیں، تے تہاݙا اے بند میکوں پسند آندا پیا، اگر اجازت فرماؤ، میں اجازت ہوئے تاں لکھ گھناں۔ انہاں آکھیا ماشاءاللہ، تہاݙی اجازت ہوئے تاں میں سید بادشاہ دا بند سݨاوݨ لڳا، کیونکہ میں ہمیشہ اپݨا کلام سݨوینا سٹیج رسول تے کھڑ کے۔ نعت خوان، میں کیونکہ نعت خواناں دا بھی غلام ہاں، کوئی چوری کر ونڄے، کوئی زیادتی کر ونڄے، اللہ دا بارگاہ دے وچ توں پیش تھیوݨے، جواب ݙیوݨے۔ اے میں اتھاں حاضر آکھی ونڄاں، تہاکوں پتہ کائنا، لیکن سید بادشاہ دے لفظ ہن، کیونکہ سیداں نے سب کجھ ݙتا ہے۔ آکھ چھوڑو سبحان اللہ۔ جنہاں دے سینے سادات دا پیار ہے، آکھ چھوڑو سبحان اللہ۔ سید بادشاہ فرمائے، تیݙی ڳول اچ ثانی حیدر دا۔ ہݨ ݙیکھسو میݙو، تیݙی ڳول اچ ثانی حیدر دا، تیݙی ڳول اچ ثانی حیدر دا، جڳ پھول کے آ وت ڳالھ کرے۔ تیݙی ڳول اچ ثانی حیدر دا، جڳ پھول کے آ وت ڳالھ کرے۔ ہر شام کوں عدل دی ترکڑی تے ونڄ تول کے آ وت ڳالھ کرے۔ ہر شام کوں عدل دی ترکڑی تے۔ وت تول کے آ، وت ڳالھ کریں۔ ہݨ ݙیکھسو میݙو تنگ نظر علی کوں کیا ڄاݨے۔ تنگ نظر، تنگ نظر علی کوں، تنگ نظر علی کوں کیا ڄاݨے۔ دل کھول کے آ، وت ڳالھ کریں۔ جیڑھا قمر علی پٹ در سٹیا ہے، در ڳول کے آ، وت ڳالھ۔ جیڑھا قمر علی پٹ در سٹیا ہے، در ڳول۔ بہت مہربانی۔ تیݙی ڳول اچ ثانی حیدر دا، تیݙی ڳول اچ ثانی حیدر دا، جڳ پھول کے آ، وت ڳالھ کریں۔ ہر شام کوں عدل دی ترکڑی تے ونڄ تول کے آ، وت ڳالھ کریں۔ تنگ نظر علی کوں کیا ڄاݨے، دل کھول کے آ، وت ڳالھ کریں۔ جیڑھا قمر علی پٹ در سٹیا ہے، در ڳول کے آ، وت ڳالھ کریں۔ تساں ذوق والا نعرہ سݨویسو تے میں ذوق والے ثنا خوان کوں دعوت مائیک ݙیواں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، موالیان حیدر کرار، دونوں ہاتھ فضا میں بلند کر کے نعرہ حیدری، نعرہ حیدری۔ علی والے ہاتھ تلے نہیں کرنے، نعرہ حیدری۔ جو علی کا غلام ہوتا ہے، اس کا دنیا میں نام ہوتا ہے، اس کو جنت سلام کرتی ہے، جس کا حیدر امام ہوتا ہے۔ نعرہ حیدری، ثنا خوان مصطفیٰ، بھائی حافظ رفیق چشتی صاحب۔